سلام تعنا هبلي كبرات فتوات تقاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود نساعة الزحرنا يوم حصرتن أنا ونزبلنا زينات حزنا لكم مسنا لنا نسنا مكتلكم نعدم فلما عند نتطمنا بخم كنبل أبا زوبا معراب تقرأ استفنو هندبتو متقاتي حيلتات زبعتك كذا أب هدما مئتو محاويسوت أبياتات تحت قوزة كم زعتوها تقليص الله بسبر زينا ملكو عزبز حنا حبريتا كنكافلكم هنا قدم مينستر دكتور أبي أحمد بتمساسالي كمادرو أبي تحت قوزة رأتو كاب إثيوبيا يتعليلنا زبل وفري أب إثيوبيا بصفح تجمير الله أزرار بستوحل وفري انتهي مسألة بزرزرنا بهم كنبلينا أب تقرأ قصة لمعته وزينا حاويسنا بركز ولا حدش تمع بالتات أب مدلونا خطرق بيهم لايك كومنت شير سبسكرايب مقبار كزنقعو ببزل لخمو سنة يصاني حيتك برلنا محبر الردئت تقرأي مارت أبي ورد عراي عزو نزركب محبر سبع دواجرات حدش كنين صوري ماي نخركب زقل السرحة توقن كمزلا تقليسهم بدقاف قبرت سناي چاريتي واتر زكاد از بروجكت بحافشم 61 مليون بر بجت زتمدبلو انتخوان آفت خباب نزلو كبير سقم صوري ماي زفتح مقانون تتقيسلهم كم حبريتا اتتكال ات بروجكت كلتا مقراس حزا خوينو بحيل صحي السرح عامي غير عبيلهم نلعلي 14 666 والكسبات تقام زقبر مخانو تقيسلهم زاقيد اتخوعته كل 219 متر عمقته زبصح غدغاد كم زتزازمه ابز حز اوان دما فتنا بامبي كايد كم زلو دحر مقلاص مهرته جبار سنا چاريتي واتر نحزب زغبرو زلو دغاف كقصرلو كم زغبا دحر متقاس مسغنو اقربويوم كتما مقاله ماخله توريزم كونفرنس مغبار صقاتا توريزم اتا ختما بزغبا كعقابون كلمعون يغبا كبل بيرو بحال توريزم كلل تكراي غليصوم ات بيرو نز غلص صقاتا توريزم كتما مقاله بمعقابن بملمعن اتا ختما ماخل توريزم صحبتن انفستمنت مغبار عملكيتم مس قوام كوميتي غدايات ايكونومي كتما مقاله ابز سالطو مدرخيوم حلاف بيرو بحال توريزم كلل تكراي دكتور اصبح غبرهير كم زبلوم بمخنيات اب تكراي زغاطمو كوينات عوده توريزم كاب زبصحو بسلان محسيت النموصة يسرح كم زلو تقيسم اللهم سابق كيد حنا عد كد حنا يخلن زبله دكتور أصبح جبرهير كم بيرو سفح سرحات السنة لبونا حوية ما أخل زجبر سرحات يسالت كم زلو أرجع يسم اللهم عب إندستري بحالة تجري زبصح أنوتن محوي بتخرط زسرح زلو انتخون عب زيت فلالي حد قطع تجري زبصح أنوتن جحلة زيت فلالي سرحات داقم هنسات حوية الناس سالت إيركب كله وسيخم حبيرهم اللهم بخالي مداه أونتاو مثل كللنا بمنصبرق كبرتات بهيرا وربحاتات ماخل بمقبار زي تقارصون حدشتي علم لخاوي زمدناتات ناي متنخار سرحتي سالت كم زلو بمقلاص زاقيد مثل علي 23 هاجرات علم لخاوي زمدناتات تفاتيرو لكل حبيرهم اللهم كما كتما مقاله دما ابتا كتما زركبون عشان دحاويسم عبيت هايمانوتاو بعلات علم لخا تخرج زرخكم زي تفرالي سرحت عدلاتن ايكونوميو منقسقاس كفترنا سرح كم زركبه ارغاقيصم اللهم كتما مقاله ماخر سحبة بوليتيكان إيكونومين بمخانم نتا كتما زمت انت كبار بمفصام ماخل توريزم كونفرنس عم مكبر كله كربارب دكتور أصبح جبرهير ملأختم حليفهم اللهم بيرو بحالون توريزم انت كره أبدا داق محويتن هنساتن عودة توريزم جمرو عكايدا كت أنا خارج بعض بلاد ما أفقوا بعبيت مخرج كتما مقلم ويزرو رحمة عبد القادرين أبا كتما مقلة زركب واحد قطعتن كرستاتن بأقباب كأقبهم زي لمعو ماخلات توريزم كلمعو بيت مخرج كتما مقلة زل على تخرتي ويسرح كم زلو وسيخن حبيرا لهم تساتفت اتمدرخ بقديوم توريزم تكالبو عند حقوق ايكونومي حانت هاجر بمخوانم نتعود زوهاو تخرتي كحساب لو اتحساسيبهم اللهم بخالي مدى ابي كتما مقاله زلو حدقتات بفلاي دفوتات قدماي ويانه تاريخاو تحسطون كعقبهم ماخل توريزم مقاله زمتن بوتاتات كللا كجبرلو كمون كلهم ماخلات توريزم بزقبا كلمعو كعقبو حاتيتهم يوم قبل حبريت هركب كتما مقاله تقيسلهم منقسي إثيوبيا تقبراو زقبرو فوركس ريفورم ويخا ممحيش عراقا الشرفي قابل علي بهيراو بانك إثيوبيا كبير زي تبخال كيسارة كسعب كم زقالة تقليصو أبي قربا أبي زوزان عسران 4 عسران حموشتن بجت عمت الريبورت إثيوبيا تبانكي نايوز الشرفي بزخابو لقا حاويسو بز تقبرة تقماتي لعلي 450 بليون بركيسارة كم زقاتمو يو زي تقلص أبي عسران 4 بقى قطع معرابيان مالتون منقس
መንግስቲ ኢትዮጵያ ፎሬክስ ሪፎርም ወይ ከዓ ምምሕያሽ ዕዳጋ ሸርፊ ወፃኢ ቅድሚ ምግባሩ ኣብ ዘሎ ግዜ ብሔራዊ ባንኪ ኢትዮጵያ ብሸርፊ ወፃኢ ኣቢሉ ዝሃቦ ልቃሕ ኮነ ኣብ ብሔራዊ ባንኪ ኢትዮጵያ ተቐማጢ ዝተገበረ ናይ ሸርፊ ወፃኢ ገንዘብ ኣብዚ ሕዚ እዋን ብር ብዝለዓለ ደረጃ ክዳኸም ወይ ከዓ ክወድቕ ብምኽኣሉ እቲ ባንኪ ናብ ፍርቂ ትሪልዮን ዝፅጋዕ ገንዘብ ክኸስር ከም ዝኽእል እዩ ዝተገለጸ። በዚ ልክዕ እቲ ሃገር ኣብ ዝኸፈ ቁጠባዊ ቅልውላው ክትወድቕ ዝገበረ ውሳነ መንግስቲ ኢትዮጵያ ዘይተጸንዐ ኣዝዩ ዘሕፍር ውሳነ እውን እንዳተባሃለሉ ይርከብ። እዚ ኣብ ውሽጢ ሓደ ዓመትን ፈረቓን ዘጋጠመ ከቢድ ዝተባሃለ ኪሳራ ኣብ ዝቕፅሉ ዓመታት ብዝኸፈ ደረጃ ክቕፅል ከም ዝኽእል ዝተጠቆመ እንትኸውን መንግስቲ ኢትዮጵያ ሕዚ ይኸዶ ካብ ዘሎ ንኹናት ዝዕድም ምንቅስቓስ ወፂኦም ናብ ልምዓትን ቁጠባዊ ምንቅስቓስ ዘይኣቱ እንተኾይኑ ኢትዮጵያ ክትወፅኦ ናብ ዘይትኽእል ከቢድ ቅልውላው ናይ ምእታዊ ዕድላ ሰፊሕ ምዃኑ ክኢላታት ምክሪ ሓሳቦም እንዳዘርግሑ ይርከቡ። ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ኢትዮጵያ መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ማድሮ ዝወሰዶ ስጉምቲ ተጠቂሞም ኣብ ልዕሊ መሪሕነት ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ ተመሳሳሊ ስጉምቲ ክውሰድ ሰፊሕ ወፍሪ እንዳካየዱ ይርከቡ። ብፍላይ ድማ እዞም ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ቅድም ክብል መንግስቲ ኢትዮጵያ ኣንጻር መሪሕነት ዶናልድ ትራምፕ ንዝተዋሃቡ ርእቶታት ካብትን ኣኻኺቦም ንዶናልድ ትራምፕ ቀልቢ ክስሕበልና እዩ ብምባል ኣብ ማሕበራዊ ሚድያ ብዝተደራጀ መልክዑ እንዳሰርሑሉ ይርከቡ። ብፍላይ ድማ ኣዛዚ ሓይሊ ኣየር ኢትዮጵያ ዝኾነ ጀነራል ይልማ መድራሳ መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊና ክወስዶ ንዝኽእል ስጉምቲ ንምምካት ሙሉእ ድልውነት ኣለና ክብል ምግላጹ ዘዘኻኸሩ እቶም ነጠፍቲ ማሕበራዊ ሚድያ ካብዚ ብተወሳኺ ሓደ ላዕለዋይ ሰበስልጣን ኢትዮጵያ ዶናልድ ትራምፕ ንቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ ብስልኪ ደው ኢሉ ዋላ እኳ ከፈራርሖ እንተሞከረ ቀዳማይ ሚኒስትር ዶክተር ኣብይ ኣሕመድ ናይ መን ሃገር መራሒ ድየ ብምባል ንዶናልድ ትራምፕ ዘሰንበደ ተስፋ ዘቑረፀ ምላሽ ሂብዎ ክብል ዝሃቦ ርእቶ ኣብ ማሕበራዊ ሚድያ ብምውፃእ ዶናልድ ትራምፕ ኣብ ልዕሊ ፕሬዝደንት ቬኔዙዌላ ዝኾነ ማድሮ ዝወሰዶ ዓለም ዘዘራረበ ስጉምቲ ኣብ ኢትዮጵያ ክደግሞ ጻውዒት እንዳቕረቡ ይርከቡ። ኣብ መወዳእታ ሕዚ ናብ ዝተሰምዐ ሰበር ዜና ክነስግረኩም ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ወረዳ ጸገዴ ኣብ ጣብያታት ዓዲ ባርጌራ ጎዳጎዶ ከምኡውን ኣብ ጣብያታት ዓዲ ሰላም ዝርከባ ቁሸታት ዓዲ ክብረትን ዓዲ ኣገውን ዝበሃሉ ኣብ ትሕቲ ቁፅፅር ሓይልታት ፋኖ ኣትየን ዝብል ሓበሬታ እንዳተሰምዐ ይርከብ። ኣብተን ጣብያት ዝነበሩ የተከዘዘብ ወይ ከዓ ዘብእ ተከዘብ ዝብል ስያመ ዝፍለጡ ሓይልታት ብዝተፈነዎም መጥቃዕቲ ሃዲሞም ናብ ከባብታት ማእከል ወረዳ ጸገዴ ከተማ ንጉስ ከም ዝኣተዉ ተጠቂሱሎም። ብተመሳሳሊ እውን ኣብተን ጣብያታት ብስራሕ ምክንያት ብንበዓል ኮሎኔል ደመቀ ዘውዱ ዝተዋፈሩ ኣመራርሓታት እውን ፈሪሕና ክንሰርሕ ኣይከኣልናን ኢሎም ናብ ማእከል ወረድኦም ተመሊሶም ኣለዉ ክብል ካብቲ ከባቢ ዝተላእኸልና ሓበሬታ የመላኽት። እቲ ከባቢ ድማ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ከቢድ ወጥሪ ጥሒሉ ከም ዝርከብ እዮም ፍልፍላት ዝጠቐሱ። ኣብ ዝቐረባ መዓልታት ጉጅለ ፋኖ ናብ ዞባ ምዕራብ ትግራይ ብምእታው ኣብ ልዕሊ ሓይልታት ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ዝተደራጀው መጥቃዕታት ይፍኖ ከም ዘሎ እዩ ዝጥቀስ። ፋኖ ኣብቲ ከባብታት ናይ ደባይ መጥቃዕቲ ብምፍናው ሰራዊት ምክልኻል ኢትዮጵያ ንምድኻም ጻዕርታት ገብር ዋላ እኳ ዝጸንሐ እንተኾነ ኣብዚ ሕዚ እዋን ግን ጣብያታት ንምቁፅጻር ዘኽእሉ ወተሃደራዊ ስጉምቲ ይወስድ ከም ዘሎ ድማ ካብቲ ዞባ ዝወፁ ዘሎ ሓበሬታ የመላኽቱ። መሪሕነት ትግራይ ኣብ ውሽጣዊ ቅልውላው ጥሒሉ ሓይልታት ኣምሓራን ብሓፈሻ ሓይልታት ጸልእቲ ዞባ ምዕራብ ትግራይ ዓውደ ኩናት ገይሮም ነንሕድሕዶም ዝነቐሩሉ ከባቢ ረብሓን ጥቕምን እቲ ዞባ ንምኩሓል ዝግበር ቃልሲ ተጠናኺሩ ምቕጻሉ ኣዝዩ ዝሕዝን ልቢ ሰብር ታሪክ ኮይኑ ቀፂሉ ይርከብ።